ਸਹੀ ਹਾਂਜੀ ਕਲ ਬਾਹਰ ਸਾਹਿਬ ਸਰਪੰਚ ਸਿੰਘ ਜੀ ਕੇ ਜੀ ਦੋਸਤ ਮੌਜੂਦ ਆਏ ਹਾਸੋ ਕੇ ਜੋ ਭਾਈ ਸਾਹਿਬ ਸਾਜਾ ਮਿਹਰਬਾਨ ਅਮੇ ਤੋਂ ਸ਼ਦਾਣੀ ਦਰਬਾਰ ਦਾ ਜੇ ਕੇ ਵੀ ਤੇ ਦੋਸਤ ਆਏ ਜੇ ਕੇ ਵੀ ਤੇ ਹੈ ਕੁਤਾਫੀ ਜੀ ਜੇ ਕੇ ਸਰਕਤ ਗੱਡੀ ਆਏ ਸਭ ਦੋਸਤਾਂ ਕੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਨਮਸਤੇ ਸਭ ਗੌਰਮੈਂਟ ਦਾ ਬਾਣੀ ਤਕਰੀਰ ਦੀ ਸ਼ੁਰੂਆਤ ਕਰਤਾ ਕਿ ਆਇਤ ਹੈ ਕਿ ਆਜ ਤੋਂ ਦਿੱਤਾ ਜੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦਾ ਹਮੇਸ਼ਾ ਇਤੋ ਖਿਆਲ ਕਰਿਓ ਆਸਾ ਜੋ ਆਸਾ ਦੇ ਘਰ ਤੋਂ ਖਾਸ ਤੌਰ ਤੇ ਮਾਨਗੜ ਜੋ ਕਦੀ ਵੀ ਅਸਾ ਇਤੇ ਮੌਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਤੇ ਕਦੀ ਅਸਾ ਇਤੇ ਆਇਆ ਹੋ ਜੋ ਖਾਲੀ ਵਾਪਸ ਹੋ ਜਾਓ ਤਾਂ ਹਮੇਸ਼ਾ ਖਾਸ ਤੌਰ ਤੇ ਹਾਲੇ ਤਾਂ ਮਾਹੌਲ ਸਾਸੀ ਥੰਦੋ ਆ ਕਾਫੀ ਗਰਮ ਮਾਹੌਲ ਦੇ ਭਾਈ ਸਾਹਿਬ ਜੀ ਤੋਂ ਜੀ ਤਸਵੀਰ ਪਈ ਹਲਦੀ ਹੈ ਸਾਰਾ मोकिल تالا ڈیولپمنٹ بھی کھڑی چھو تالا امن و امان بھی کھڑی چھو اور جتنی تاج تھی سکے بنن جی اسا جی پہلو خدمت میں ہی تاج خدمت کریں تا سفر کو کہ میں تا کہ بابو دائی والا تا سا ہتے اتنے تھوڑے ٹنے اور بچو تاڑے یو کہ تا بھائی صاحب بیٹھا یاد کر جو سب تے دوست بھی ٹھایا ہو میں کہ یاد تو تے اسا کے خالی اڑائی تے سال ملی سکیا ایک سال تے برسات میں بھیو ایک سال تے کرونا میں بھیو باقی 2019 میں لکھتی آیا سے ان خوق میں بھی خدمات ہوئی ہوں ضرور خاندان جو پر ماں پا جی جی کوئی نہ تھوڑے ٹینر میں ان کی ہائی لائٹ ضرور کرنا چاہیے ہوں اسا جی تے جی کہ نئی بلڈنگز آئی ہوں یا ریپیئر تھی ہوں ان میں گورنمنٹ شدانی ڈگری کالج حیات قدافی گورنمنٹ شدانی گرلز پرائمری سکول حیات قدافی گورنمنٹ شدانی بوائز پرائمری سکول حیات قدافی گورنمنٹ شدانی مڈل سکول ان کی اپگریڈیشن تھی بوائے سکول یہ ہائی جے کو گورنمنٹ بوائے ہائی سکول ہو ان دے کے اور اپگریڈیشن تھی ان کو بو لسٹ وڈی عامر پپڑا تا جا ان کو کو بھی فوٹو بھٹی میں گورنمنٹ پرائمری سکول ان جی جے کی ریپیئر تھی ان کے اسا تمام جے کو فرنیچر دے حوالے سا یا جے کے تے ستن جا ایشوز آ وہ بھی حل کر دے ان کو پو باندې جمشیر بوزار میں پرائمری سکول ہو ان کے بھی ریپیئر اور ان جو بھی کم تھیو یہ اسماعیل فاروقی میں تا جو گورنمنٹ پرائمری سکول ہو ان میں کم تھیو یہ کمال مشوری میں جے کو تا جو سکول ہو گورنمنٹ پرائمری میں ہو کم تھیو گورنمنٹ پرائمری سکول بخشلی پال میں کم تھیو گورنمنٹ پرائمری سکول نئے چرن میں اوتے بھی کم تھیو ہانے اپگریڈیشن جے کو آئے سکولن جی وری با تا کو لے تا اپگریڈیشن کر دی شدائی ڈگری کالج ہے اپ کافی گرلز مڈل سکول اور کو کو گورنمنٹ بوائز پرائمری سکول ایلیمنٹری سکول ایلیمنٹری سکول جی وری ضرورت ہوتی ہے ان دی بھی اپگریڈیشن تے کرائی چھ اور کو کو اور کو کو پیر بن شدرانی میں بھی او خاص طور تے اسا ایلیمنٹری سکول جی بوائز لائیو ان جی ریپیئر اور ان میں بھی سب کو دا خبر ا بلڈنگ تیار تھی ویندی اور انفراسٹرکچر تیار تھی ویندا پر پڑھائی دی کوالٹی ہمیں تو اسا ملی کرے ایتھے نہ کہ انفراسٹرکچر جو کم کرایا سے بلکہ جی کی کوالٹی اف ایجوکیشن بھی پاجے بار سکول جو خالی پیا ہو جن استاد نہ ہو جن اسا ان تے بھی کم الحمدللہ کرے سے ان کو پچی ڈسٹرکٹ کونسل کو جے کہ تا جو سکیم جو ٹف ٹائل بریک سکیم ان میں جمال دین خان پورائی کرن خان سیال بہادر تمرانی ولیج نیو چاچڑ کمال خان مشوری محمد عثمان میرانی اور مٹھو نوہانی ٹھیک ہے جی ان کو پو گڑی چاچڑ میں بھی سائی والوں جو سکول ہوئے ان کی اپریڈیشن تھی روڈ تے جی کا ونیو روڈ تھرڈ پول ٹو حیات قدافی ٹو جلبہ اور 12 کلومیٹر جو ڈبل روڈ جن کی کاسٹ 50 کروڑ ہے ان کو حیات قدافی ٹو ڈوکی پور مایا میاں شریف
جمشي بوسا هيات بدا بيتو ماتيلو رود جيكو 90 كيلومتر هيو جيكو فيليج دو دو نايت تو يتي بيو ان جي لاگت هي 17 كرور ٹھيڪ آهي ان کان پوءِ هاسپيٽل سي تا جو هيلٿ ڪي سيڪٽر کي بي نظر رکو جو تو جاتي اوبيسلي پاجا سوري باتا کي پٽي ڪري بيٺو آهي ڀائي ڪاري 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 مان يو چئو ته پاڻ کي اسپتالن کي بي بهتر ڪرڻ جي سخت ضرورت آهي جيئن اسڪولز کي بهتر ڪيو ٿا انفراسٽرڪچر کي بهتر ڪيو ٿا ائين ئي اسپتالن کي بهتر ڪرڻ جي ضرورت هئي ان لاءِ اسان حيات مدافي ۾ بيسڪ هيلٿ يونٽ جيڪو هيو ان کي اپگريڊ ڪرايوسين ان کان پوءِ جي ٽرانسفارمر تا اڻ کٽ هيا پر ان ۾ بي اگر ياد جيڪو اچي ٿو ته هو جوان دي خراب ڪرائي ان ۾ گورنمينٽ هاءِ اسڪول جيڪو حيات مدافي مدرسو نبي بخش ميراني ۾ ان کي بي ڏنو سي ان کان پوءِ اسان هڪڙا سامي تو اسان ملي ڪري هڪڙا ايڪسپيريمينٽل ڊسپينسري ٺاهرايوسين جيڪي هي سب ان پورٽل ۾ هئي ته هي چند ڪم جيڪي مانجي فون ۾ آهن ان هي جي فون ۾ گھڻا آهن ڏسو اسان کي تان جڏهن اسان تي بھروسو ڪري اسان کي تان دعائي وڙي ڪري امانت موڪليو ٿا تا الحمدلله هلو ڊيولپمينٽ پورٽ فوليو پنهنجي جاءِ تي ڪم ضرور هر سياستدان ڪري ٿو سب ڪندا جيڪي خدمتگار ٿا رکندا اسان جا وڏا ڪندا يا ڪنداسين ان سان گڏو گڏ امن و امان جو جڏهن مسئلو هوندو ته ٻڌائيندو هيو پوليس جو هجي ريفينيو جو هجي تان ياد ڪيو پنهنجي پراڻي ٽينر ۾ جيڪي ڊي سي هيا هي سڄو لال ڪارڊ ڏسي ويو تمام کي خاص طور تي انسٽرڪشنز پوليس وارن کي پنهنجي هن ڪميٽي لاءِ پنهنجي ڪميٽي لاءِ پنهنجو هندو ڪميٽي لاءِ پنهنجي ڀائر لاءِ چئي ڇڏيو ته تان خاص تي خاص ان جو خيال ڪيو انهن هي هلايو تاں کي ٻاهر نڪلائجو فقط کي فرق ان کان پوءِ مزید جيڪو مان تاں کي ڳالهه ٻڌايا ته ٻار شڪر گزار آهيان چيئرمين بلان ڀٽو جو جيڪي مارچ رکيو هو پاڻ هتي اچي پيو جيترو مہربان ہکڑا ہے جے کہ اون پوائنٹ ہے اسا کہ اون پوائنٹ کے بھی پورو کرنا
أنا أقول لك أن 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 أنا سب كم تھی دار چلا تعالی اسا جي شروعات وانگريزي ۾ مثال چدا هڪڙي مثال ڏيندا ته ويل بيگا کي جھاپ ڏا ته مطلب شروعات ڀلي ٿي وڃي سڀ جو ڪم ٿي ٿي جيڪو آهي منزل مقصود تي پڙهائي ٿا سي بائي ڪم وري بائي صاحب جو هن دربار وارن جو شهزادي دربار جو پنچايت جو جيڪي پنچايت رکان پنهنجو هندو برادرن جو پنهنجو جيڪي ٻاهر ميدان مسلمان انهن جو سڀني جو شڪر گذار آهيان خاص طور تي سائين اوزار صاحب ميدان جي سڀني جو مان تهه دل سان شڪر شڪريا ادا ڪيان ٿو تہ اسان کي تہ هتي ٻڌڻ آيو مان تہ تہ کي اها بي عزت ٿيندو تہ اڄ نه چڙو اليڪشن ٽائم ۾ نه جڏهن اسان هتي اچو اسان کي سوال ڪيو تہ هي ڪم ٿيو سي ڇا ٿيو اسان کي تہ کي جواب ڏيڻ لاءِ انشاءاللہ آيو رهنداسين ٿو تہ وہ ماڻھو جواب نہ ڏئي سگھو آ جن جي دل ۾ هو جذبو نہ هوندو آ خدمت جو يا جن جي من ۾ کوٽ هوندي آ اسان توهان جا سچا دوست آهيون اسان توهان جا سچا دوست آهيون